کوں ہتھ نہ لاواں۔ ہیں؟ میݙے منہ دے وچ ڳالھ آندی کھڑی، کڈھ ݙیواں ولا؟ ہاں، کڈھ، کڈھ، کڈھ۔ منہ توں کڈھ، کڈھ۔ اے ولا کی ہمسایہ تڑیندا کھڑے نے۔ پوزے ݙتی پاوے۔ توں ہݨ پوزے کیڑھی ڳالھ دے لوکیں کوں ݙیندا پیا رہنے، مہربانی کر۔ سݨے؟ ہاں۔ ہیں؟ میں پوزے جیڑھے ہی ݙیواں تاں۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میری پیاری سی یوٹیوب فیملی، کیسے ہو؟ امید کرتی ہوں ٹھیک ہوں گے۔ آپ کی دعاؤں سے ہم بھی بالکل ٹھیک ٹھاک ہیں۔ میرا چینل تہاکوں چنڳا لڳے تاں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن کوں دبیسو تے چنڳے چنڳے کمنٹ کریسو۔ کل جیویں تہاکوں پتہ ہے کہ میں ویندی پئی ہاں، میں تیاری وی کیتی ہے، صبح صبح اٹھی کے مطلب کپڑے وی استری کیتے ہن، ریڈی وی تھئی ہاں، تے میرے شوہر سختی نال میکوں منع کر ݙتا ہے کہ نہیں ونڄݨا۔ تے میں تاں اوندا آکھݨ من کے ڳئی کائنی، تے وت وی او مطلب ناراض ہن۔ بندہ آکھݨ وی منے تاں انہیں شوہریں دا ول وی اے راضی نہیں تھیندے، میکوں اتنا پتہ ہے۔ ایں ڳالھوں کل میں تھوڑا ضد کیتی کہ میں ویساں، میں ریڈی تھی ڳئی ہاں، چسٹر وی پاتے، سارا کجھ۔ ول انہیں بالکل سختی نال ہی منع کر ݙتے تہاݙے سامݨے ول۔ ایں ڳالھوں میں کل اݙی خیرات تے کائنی ڳئی تے صبح دا، کل دا ناراض وی خود ہن۔ تے الایا وی کائنی، کھاݨا وی گھر کائنی کھادا۔ تے ہݨ رکشے دی آواز آندی پئی ہے تے میکوں لڳدے نماز پڑھ کے واپس آئے کھڑن۔ تے اللہ دا شکر ہے میں وی ہݨے نماز پڑھی ہے۔ ہر مسلمان کیتے دعا منگی ہے، منگݨی چاہیدی۔ تساں وی ہر مسلمان کیتے دعا منگی کرو، خاص طور میرے بیٹے کیتے وی دعا منگی کرو۔ میں وی ہݨے دعا منگی ہر مسلمان کیتے، اپݨے بیٹے کیتے، اللہ اوکوں شفا ݙیوے تے او اپݨے پیریں تے چلے۔ میرا شوہر ہݨے آوے تے ݙیہدے ہیں ملکیاں دا موڈ کیویں ہے ولا۔ ہن تاں موڈ دے محتاج۔ میں ایں ڳالھوں تقریباً، تساں نہ منسو ایں ڳالھ کوں، سال تھیا ویندے۔ پہلے گھر چھوٹی موٹی نوک جھوک جیویں ہوندی ہے تے میں وی تھوڑا حصہ گھندی ہامی۔ میں نہیں آہدی کہ میں کائنا لڑدی، میں وی لڑدی ہم۔ جݙݨ دا میکوں مطلب پتہ لڳے کہ انہاں دا غصہ کرݨ نال بلڈ ہائی تھی ویندے، ایں ڳالھ میں تھوڑا خود کوں کنٹرول رکھینی ہاں، تاں انہیں ول میݙی ایں ڳالھ دا ٻہوں ٻہوں زیادہ فائدہ اٹھیندے پئن۔ ہݨ کل میکوں منع کیتے نے، انہاں دا منع کر، مطلب منع جو کیتے میں کائنی ڳئی۔ ول ناراض وی حالی تک خود ہن، الیندے وی خود کائنی، کھاݨا وی گھر خود کائنی کھادا۔ بندہ کہیں دے مطلب پیار دا ناجائز فائدہ نہیں اٹھاوݨا چاہیدا۔ ایں ڳالھ دا ٻہوں ہی فائدہ اٹھیندن۔ تے جݙاں انہاں دا بلڈ ہائی تھیا نا، بس ان کوں چھوٹی جیݙی، مطلب چھوٹی جیݙی وی ڳالھ ہووے تے انہاں کوں غصہ آوے، فوراً بلڈ ہائی تھی ویندے۔ ایں ڳالھ دا ٻہوں ٻہوں فائدہ اٹھیندے پئن او۔ صاحب ہݨ آ ڳئے ہن۔ کیا حال ہے ملک صاحب؟ ول آئے وے؟ نماز پڑھ گھدی وے؟ جی، اساں نماز پڑھ گھدی۔ احمد طبیعت کیویں؟ احمد کوں بخار جو ہے، چیک کرواں۔ احمد کوں حالی وی بخار ہے۔ احمد دی دوائی وی گھنݨی ہے، احمد کوں بخار ہے۔ ہݨ کیا کریندے پئے؟ احمد دی دوائی تاں گھن ݙیو۔ چلو اساں تاں نہیں بھاندے، کوئی ڳالھ نہیں۔ اساں آہدے نے اپݨی اپݨی اولاد تاں بھاندی ہے، نہیں بھاندی تاں ٻئے دی نہیں بھاندی۔ اساں تہاݙے نال کیا کیتے؟ تاں میکوں ہٹ کے میں کائنی ڳئی، ولا وی توں ناراض ہیں۔ توں کیویں راضی تھیسیں؟ میکوں تاں ݙسا۔ ہیں؟ تیں کہ نہیں ونڄݨا، دھکے وی میکوں تیں ݙتے، ناراض وی کل میݙے نال توں تھئیں۔ ہݨ ولا وی ناراض توں ہی ویں، ولا ہݨ میں کیا کراں؟ میکوں ݙسو تاں سہی تھوڑا۔ گھن آ ایکوں ٻاہروں، چلو تھوڑا گھمیندے پھریندے ہیں، گھن ڄل ایکوں ٻاہر۔ اساں ناراض کہیں تے کائنی، بس۔ ساݙی ڳالھ منو ہا تاں۔ ہاں۔ ول کیا کروں؟ مر ونڄوں ہا، تہاݙی ڳالھ منوں ہا تاں۔ تساں تاں آکھی مر ونڄو۔ تے ولا تہاݙا آکھݨ اتنی تاں منیے سے، میں کائنی ڳئی، تیݙے سامݨے میں کپڑے استری کیتے ہن، پاتے ہن، سارا کجھ تیݙے منع دے کرݨ کیتی، ول میں کائنی ڳئی۔ ملک صاحب ہݨ ݙٹھا آئے ودن، میں کہ ݙیکھوں ملک صاحب دا پیچھا کروں، پیچھا کریندے کریندے اساں وی ایں جگہ تے آ چکے ہیں تے ملک صاحب ہݨ وی آ چکے ہیں۔ ݙیہدے ہیں ملک صاحب ہݨ رسائی تھیندی ہے کہ نہیں تھیندی۔ ملک صاحب ساکوں سبزی وی گھن ݙیوو، میں تاں مہربانی کرو، ساݙی کوئی غلطی کائنی۔ ایندے وچ ناراض اساں تھیوں تے تساں تھئے ودے وے۔ ہیں؟ میں ݙیہدا کھڑاں سوانجݨا کوں۔ اچھا۔ میں تے سوانجݨا پکدا پئے تاں وت۔ ڳالھ ہفتہ کھن دیر ہے۔ چلو ایسی۔ دماغ شارٹ نہ کر۔ دماغ اساں تہاݙا شارٹ کیہاں کیتی ودے، ݙسو تاں سہی۔ ہیں؟ جیلے میں تیکوں منع کیتے نانی دے گھر نہ ونڄ۔ تے میں تے کائنی ڳئی یار، ہݨ تیاری کیتی میں کار تے۔ ونڄ آکھیا وی۔ تے میݙی ماں تاں ناراض تھی ہے کیویں؟ سو بے عزتی کر کے ڳئی ہے۔ سچی؟ جیلے میں تیکوں کہیا ماں کوں نہ سݙیں۔ ماں کوں نہ سݙیں۔ ڳالھ بݨا رہا۔ میں کݙے ڳئی ودی ہاں؟ میں بولے جس ٹائم میں اُݙے ٻاہر ڳئی ہاں دکان تے، اوں ٹائم I ہئی۔ جی ہاں۔ اچھا۔ میں کجھ کیدا پتہ یا ویسی۔ توں تاں وݙا گودا بݨدا دا، میکوں نہ ونڄݨ دا۔ میں تاں آہدی ہاں تیرا چنڳا تھی ڳئے کجھ۔ طبیعت بڑھ ڳئی ہے۔ اپݨی ایہو کیتی نا، اڄ تک طبیعت بڑھ ڳئی ہے گودا۔ کہیں تے در تے نہ ونڄݨ میں تاں۔ سچی دا؟ ہاں۔ کائنا ونڄݨ ݙیسیں؟ چلو، ݙیکھنا کہ آخر اماں آکھیا کیا ہے تہاکوں؟ توں اتنا ناراض تھیا ودے، تہاکوں کیا آکھیس؟ میں ویندے پتہ کراں کہ توں کیا آکھ ڳئی ہے، تیکوں اتنا ولا غصہ آیا ودے۔ صحیح ہے، صحیح ہے۔ ماں تیری کیا آکھ ڳئی ہے؟ کیا آکھ ڳئی ہے؟ ماں تیری جیڑھے حشر کر ڳئی ہے تاں او تاں میکوں پتہ ہے۔ کیا آکھیس؟ ݙسو تاں سا تھوڑا ہے۔ ݙسو چا، ݙسو چا۔ ہیں؟ بس ٹھیک ہے، پتہ لڳ ڳیا۔ نہ کیتے میں کہیں ڳئی تے ولا توں ناراض وی توں تھیندا پئیں۔ اچھا، میں اماں کوں تاں آکھیا، تے میں تیکوں پہلے وی آکھیا، اماں کوں آہدی ہاں، کیونکہ توں میں کیوں نہ ونڄݨ ݙیندا پیا؟ توں میں کیوں نہ ونڄݨ ݙیندا پیا؟ بس ٹھیک ہے۔ بس پتہ لڳ ڳئے، تیکوں نہ میں روکیا وی تاں تیں ماں مطلب اڳتے ہر جگہ تے ونڄݨ ݙیسیں؟ چلو ماں کوں تاں نہ آکھیا، بہانے تے بݨا سڳدی ہاں میں۔ کیا بہانہ بݨاواں؟ توں میکوں جیڑھا کٹے وی او۔ ہاں، تیکوں ڈانگاں لڳیاں پئن۔ تے جیڑھا توں ڳالھیں کیتے کٹݨ کنے گھٹ آ سنگی۔ تیری ماں پھاسی لا ݙیسی۔ ہاں۔ چلو، ہݨ تاں ماں کوں آکھ ݙتے ہئی۔ ہاں۔ چند ݙیہاڑے تک تیری میں او پھکار کڈھیساں نا۔ سچی؟ تیری ماں کتھے ونڄݨی تاں ہے آخر، کتھے ویسی تاں سہی۔ میں پتہ کیا کریندی ہاں؟ ہاں۔ میں سی سی کیمرہ لا کے سی سی کیمرہ، چلو۔ میں وچ باہر کھڑے ساں، اپݨی ماں کوں ݙکھیساں، میں کہیں بندے میں کیا ہے۔ چلو، سی سی کیمرہ تیرے لا ݙیساں۔ ہاں۔ اللہ کرے تیری ماں کتھے ونڄے۔ تاڑے تے۔ او خدمت کریساں نا، او خدمت کریساں نا، زندگی پوری یاد رکھساں نا۔ ہائے، سپنے ݙٹھے کر، سپنے ݙٹھے کر۔ میکوں کٹݨ دے۔ میکوں کٹݨ دے، ݙٹھے کر سپنے۔ اچھا یار، سوری، اے ݙیکھ، سوری۔ ہیں؟ اماں میری کٹیا تاں کائنی تیکوں۔ ہیں؟ کیا آکھیے سی؟ بس جیڑھا کجھ آکھیے سی، او تاں میکوں پتہ ہے۔ میکوں پتہ ہے۔ اچھا، مطلب ہݨ ساکوں کٹݨ دے خواب وچ ودے وے۔ اے تاں تیرے ہتھ تاں میں ٹریساں تیݙے اتے۔ میرے ہتھ گرم تاں۔ ہتھ گرم ہے، حال گرم ہے۔ ݙکھائے، ݙکھائے ذرا گرم کڈھے۔ ہتھ نہ لا میں۔ کیوں ہتھ نہ لاواں؟ ہیں؟ میرے منہ دے وچ ڳالھ آندی کیڑھی، کڈھ ݙیواں ولا؟ ہاں، کڈھ، کڈھ، کڈھ۔ منہ چوں کڈھ، کڈھ۔ اے ولا کی ہمسایہ تڑے نہ کڑے دے۔ ہیں؟ تو میکوں کٹݨ کیتے کھڑے تے ایݙے ہمسائے کوں ݙیہدے ودا، میں گندی ہی۔ ہیں؟ کتھے تہاݙی ماں کوں ونڄ آہدی ہے۔ آہدی پئی ہمسائے کوں تڑے نہ کڑے۔ کیمرہ مین وی تھوڑی ویڈیو پر تے گھما چھوڑ۔ تماشا۔ یار، مذاق بڑی کݨیاں تے میکوں اے ݙسا، توں کٹݨا کیوں ہی وی میکوں؟ کیوں کٹیسیں؟ کوئی وجہ؟ ہاں۔ کوئی وجہ تاں ہوسی۔ مطلب ہݨ تاں ہتھ ٹھارݨ۔ ٹھیک ہے یار، ہݨ کٹ گھنو بس۔ ایندے کنے چنڳا ہے۔ جݙاں کٹیساں تاں۔ ہاں، اندر ڈھک کے۔ بغیر کیمرے دے کٹیساں تاں ویڈیو اچ کائنا کٹیساں۔ اچھا۔ تے پٹیاں ٻدھی ٻیٹھی ہوساں۔ ہاں۔ ٻانہیں تے، سر تے۔ تے پچھے تیکوں لڳسی پتہ جو میکوں پچھے تے سوری تے کیتے نہیں۔ سوری شوری والی ڳالھ کائنی۔ توں ہݨ کٹ کے چھوڑیسیں۔ میں کٹیساں تیکوں۔ اچھا۔ تیݙی خدمت کرے۔ تیݙی خدمت ٹائٹ کریساں۔ ہاں۔ چلو، چلو میں بچ پواں۔ ہیں؟ توں میکوں کرے ڄاݨدا۔ ہاں، ہاں۔ میکوں اتنی طبیعت تھوڑی بݨا ڳئی میری ماں۔ چلو۔ ولا سݙݨا پوسی۔ توں سݙ آ ماں کوں۔ ہیں؟ ونڄ سݙ آ۔ میری ماں جیندی ہے تاں اوئے ونڄ سݙ آ، تیݙی ماں میکوں۔ ٹچ نہ کر۔ تیݙی ماں ایسے تو سمجھ لڳی تھی۔ ہاں، میری ماں جا جائے تو میں نہ صرف اوندی وݙی عزت ماں دی جا تے۔ اچھا۔ لیکن میں تیکوں تاں پی چھوڑاں ہا۔ اچھا۔ ہاں۔ صحیح ہے۔ پی چھوڑا کی ہے؟ پاݨی ملا کے، پاݨی ملا کے پیو آ، چاہ ملا کے پیو آ، لسی ملا کے پیو آ۔ گلاب دے پترے ݙٹھے نی؟ ہاں۔ گلاب ݙٹھے وی؟ ہاں۔ ہیں؟ انہاں سکے پترے وی ݙٹھے نی؟ ہاں، ولا۔ انہاں کوں سکا کے ولا کیا تھیندے؟ گل کھنڈ بݨدی ہے۔ رگڑاؤ، ولا کیا بݨدے؟ گل کھنڈ۔ پاؤڈر۔ ول پاؤڈر بݨ کے تیکوں صحیح ہے یار، صحیح ہے، ایویں کوئی نہیں کریندا۔ ہاں، ایویں کوئی نہیں کریندا۔ برداشت۔ تیݙے آکھیے تے میں ڳئی کائنی ہے، ناراض تھیواں تے میں تھیواں۔ جیݙی ویلے تیݙے بلڈ والا مسئلہ تھیا تاں توں ٻہوں ہی، ٻہوں ہی زیادہ ودھ ڳئے۔ توں آہدے بس میں جو ڳالھ کر ݙیواں، کر ݙیواں۔ ہاں، ہاں۔ ہاں۔ اتھاں کر، اتھاں کر، اتھاں کر۔ جو ڳالھ میں کر ݙیواں، کر ݙیواں، ٹھیک ہے؟ کائنی ڳئی۔ توں میکوں کٹݨے کٹ ڳئے، مارݨے مار ڳئے، اگر تیں میکوں ہتھ لا اپݨی ماں کوں ولا واپس آکھ ݙے تاں ولا سݙی آساں۔ تیݙی طبیعت ولا بݨویساں میں۔ ونڄ، ونڄ سݙ آ، ونڄ۔ سݙ آساں۔ ہاں، سݙی آساں۔ اے میرا محمد تیݙی وجہ توں بیمار تھئے، تیݙی وجہ توں۔ میری کیا وجہ ہے؟ سمجھ آئی؟ میری کیا وجہ ہے؟ کالیں دی پرورش نہیں کیتی۔ کیا میری پرورش؟ دھکے تاں میکوں ݙتے نال، پرورش میں دی کرݨی ہے۔ لوکا چھوہر کوں بخار تھئے، حالی تک ویندا پئے۔ اچھا۔ پتہ ہے؟ اچھا، ناراض نہ تھیوو، تہاکوں ہک شے ݙینی پئی ہے۔ اے میرے پتر کوں ݙے چا۔ قبول کرو چا سارے۔ اوئے اپݨا پتر ہے تاں۔ ہے تاں نہیں جدا، ہیں؟ نک نال لا چا، خوشبو سنگھ چا۔ خوشبو سنگھ چا میرا پتر۔ لیکن تیکوں آہدا پیاں، ماں کوں سݙݨے دی سݙ آویں، جیڑھی وار میں تیکوں ہتھ لیساں، ستھرے لیساں، اے تیکوں ݙسا چھوڑاں۔ اڄ نہ لیساں، کل نہ لیساں، پرسوں لیساں۔ مطلب ستھرے کیویں؟ لیساں ضرور۔ کیوں لیسیں؟ میں تیرا کیا کتنا مال ماری ودیاں کیویں؟ میرا دماغ ہلکا گھومدا ودے۔ اچھا۔ ہاں۔ تیکوں لیساں تاں سہی۔ میں کہیں لاوݨ والے ہلائی ودیاں نا۔ ہاں، جیڑھے تیݙے کالا علی دے شادی دے سپنے ݙیہدا ودے تاں، اے تیݙے سپنے میں پوری زندگی پورے کائنی تھیوݨ ݙیوݨے، مطلب توں سوچ اچ ودا۔ بس میݙے ذہن اچ ہے۔ آکھے میں تاں، تیکوں جیڑھا وہم ہے نا، ایں وہم دا علاج تیݙا میں کریساں۔ ہاں۔ شادی کریساں۔ پاݨی پھریساں تاں، ول توں یاد کریسیں، ٹھیک ہے؟ خوش تھیا ودیں، شادی کریساں میں، وݙے توں خواب ݙیہدا ودیں۔ خواب ہے؟ میں تاں آہدی، میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ توں میݙی ڳالھ سݨ۔ ہاں۔ توں تاں رات وچ نندر سمدیں تاں رڄ کے خواب ݙٹھا کر، میں شادی کیتی وداں، اوندے کٹھے ٻیٹھا تھیا وداں، ٹردا پھردا وداں۔ اچھا۔ تیکوں اتھاں میں اجازت ݙے ݙینی ہے، چلو کوئی ڳالھ نہیں۔ اے باقی جے توں ݙینہہ والے خواب ݙیہدیں تاں اے تاں مہانگے پوسن۔ ہاں۔ اے تیکوں بھل ہے۔ کیکوں بھل ہے؟ میکوں بھل ہے؟ ہاں۔ اے بھل تیکوں ہے۔ ہاں، توں اے نہ آکھ میں تیݙا ہر آکھݨ منینی ہاں، جو میں تیݙا ݙیہدی ہاں، تیݙے بلڈ دی وجہ کنے۔ تے میں کیا آکھاں، توں شادی وی کیتی؟ کریساں، کریساں، اے تیݙی اے فرمائش کائنی پوری تھیوݨ والی۔ دو تین۔ شادیاں کریسیں تاں، ہاں۔ اے والا اپݨے رکشے تے بسترے شسترے رکشے تے رکھیسیں، ایݙے نہ آسیں۔ میں شادی اتھاں کریساں، گھر دیواتراں۔ اچھا۔ جیڑھی رن میں نہیں چاہیدی۔ ہاں۔ ہݨ میں تیکوں آکھ ݙتا۔ ہاں۔ تیݙے کولوں آساں ہی کائنا، ٻیا ݙس۔ صحیح ہے، کیڑھی جیڑھے گھر دیواترا بڑے نے، ٹیچراں تک ملیاں ونڄن تاں۔ میں ٹیچراں کوں پچھے کن بھال ہے نا انہاں کوں۔ اچھا، کوئی ٻئی ہے؟ میں دیہاتاں نال کریساں۔ غریب، جیڑھی غریب ہوسی۔ میں تیرے سا فون تے پوزے کیکوں ݙینے؟ پوزے تاں میں اپݨے انہیں ہوائی روزی والے کوں ݙینا، جیسے میں فری فنڈ والے کوں ݙینا۔ میرے شوہرے کوں کیوں پوزے ݙینے، توں میری جان آ۔ ہیں؟ پوزے توں پوزے کیڑھی ڳالھ ݙتی کرنے؟ میں امیر ہی نہیں تے میری لینڈ کروزر ہے، تے میری عیش ہے، تے میرے بنگلے ہیں، تے میں کوڑ دے پوزے لینا، میں سکے ٹکر گھندا۔ ہاں۔ میں کباڑ دا کم کرینا، میں غریب ہاں۔ انہاں کوں کیاں پوزے ݙینے؟ میری او فارچونر میری ہے، او میری ایݙو کھڑی ہے، او میری ایݙو کھڑی ہے۔ کوڑ کیڑھی ڳالھ دے مرینے، توں میکوں ݙساں ذرا۔ کوڑ والے پوزے ہوندے میرے، کوڑ والے۔ کوڑ والے پوزے شوہریاں کوں ݙتی رہ وینے، تے توں تاں چلے رکشہ، او وی شاید میکوں لڳے بھنا ترٹا 100 سال پہلے دا، ݙاݙے بابے آدم دے ویلے دا۔ ہاں۔ میری فارچونر ایݙو کھڑی ہے، تے میرے گھر ݙے، میں سݨدی رہ ڳئی تیریاں ڳالھیں۔ ہاں۔ اے پوزے کیڑھی ڳالھ تے ݙتی پیا وے ملک صاحب؟ کیکوں پوزے ݙتی پیا وے؟ توں ہݨ پوزے کیڑھی ڳالھ دے لوکیں کوں ݙیندا پیا رہنے، مہربانی کر۔ سݨے؟ ہاں۔ ہیں؟ میں پوزے جیڑھے کہ ݙیواں تاں، ہاں۔ توں میری مامی نہیں لڳدی۔ اچھا۔ توں ہے میری گھر والی، اچھا۔ اپݨے گھر والی حیثیت۔ اے ملک صاحب، اے پوزے میݙے ہن۔ اچھا، توں آپ؟ اچھا۔ صحیح ہے یار، صحیح ہے۔ نہ، نہ، توں کوڑ اچھا مریندا کیویں، میری فارچونر ہے، یوٹیوب فیملی، اے ݙیکھ گھنو، کوڑ مریندی پئی ہے، سدھا سدھا جھوٹ ٻولیندی پئی ہے۔ پورا گھنٹہ ہک تریمت کوں پوزے ݙتے نے، ایندے نال میرا غصہ چلدا پیا وے۔ ہاں۔ جتنی میری خوشامد کٹے، جتنی میرے نال لیس کٹے، ہتھ نہ لا، ہتھ نہ لا۔ ہتھ نہ لا۔ میں ایندے واسطے بھنا وداں۔ بھنا۔ لیکن ایندے واسطے میں زیادہ تر غصے وچ ہاں۔ جو نہیں ہوندی، میں گھتاں ݙو چار، لیکن مجبوری ہے۔ ایں ٹائم دی۔ پورے ادھے گھنٹے دی منت دے باوجود تھوڑا ہک بندے کھل پئن، تھوڑی مسکان ݙیکھ گھنو۔ غصہ نے تاں تھی ڳیا ٹھنڈا۔ ہاں، ہاں۔ تے ہاں، میں ہݨ ولاگ کوں کرینی آں اینڈ۔ چلو۔ اے پتہ تے رات توں میں چوری توں ݙسیندی کھڑی ہم، تھوڑا ہک رات ہی پورا گھنٹہ کہیں تریمت کوں ݙتن پوزے۔ فون دے اتے میݙی لینڈ کروزر ہی وے، میݙی کار ہی وے، میݙے اٹھ 10 بنگلے ہی وے، میݙے کنے پیسہ ہے، میݙے کنے ایں ہے، میݙے کنے اوں ہے۔ میکوں اتنی کھل آئی پئی ہے، اتنی کھل آئی پئی ہے، غصہ وی لڳا پیا ہے۔ تے ایہاں ڳالھیں سݨ سݨ کے میکوں وݙی کھل آئی پئی ہے۔ اچھا، میں میکوں ٻہوں کھل آئی پئی ہے انہاں ڳالھیں سݨ سݨ کے۔ میں کہ ہݨ ایکوں کوئی ڳالھ کرینی آں تے سارا حال ہی چلدا پئے جھڳڑا۔ تے ڳالھ ٻہوں ودھ ویسی۔ تھوڑا کہ ایکوں منا کے ول گودراں ڈسکس کریسوں۔ اے ایویں کتنا میݙی اکھ تے ایویں ماریسی۔ تیݙے سامݨے ݙو ݙو وار زخم رہ ڳیا۔ فیملی ݙیکھو، چھوٹا ٻال ہے، تنگ کیتی کھڑے۔ ایں ٹائم اساں ویندے پئے ہیں گھر۔ گھر ویندے سے دوائی گھنݨ، گودے کوں تھوڑا ہک ٻاہر ماحول وچ گھن کے آئی ہاں، میں کہ تھوڑا ایندا دماغ فریش کراں، تھوڑا ہک دماغ ایندا میکوں فریش لڳے۔ رات ہی وݙے پوزے ݙتے نہیں، ولا بعد وچ ݙینہہ کوں میں جا کے کہ راتی بٹاں شٹاں، پرلے تھوڑے کھلے لڳے ڳئے۔ تاں ہݨ انہیں دا غصہ تھی ڳیا ٹھنڈا، میکوں منا گھدے، میں چاہوں تہاکوں چنڳا لڳے تاں اوکوں لائک کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے بٹن دبیسو تے چنڳے چنڳے تے پیارے پیارے کمنٹ کریسو۔ تے مطلب اڄ کیتے وقت اللہ حافظ، پاکستان زندہ باد۔ زندہ باد۔